بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. أعزائي متبعي قناة إراما، أهلا وسهلا ومرحبا بكم. على كل حال، في إطار دعم بعض القنوات اللي فعلا محتاجة، وبكل صراحة ما نحطش أي قناة ما تكونش محتاجة فعلا. دائما نبحث عن القنوات اللي فعلا يحتاجوا الدعم ويحتاجوا المساعدة، وناس فقراء بمعنى الكلمة، وناس محتاجين بمعنى الكلمة، ومحتاجين لدعمكم ومحتاجين للمساندة تاعكم، وما يغلطكم أي قنوات أخرى اللي ممكن يتحايلوا على العاطفة نتاع الناس باش يعني كيساعدوهم. إنما هذه القنوات اللي نحطهم أنا على مسؤوليتي، لأنني ندرسهم مليح ونسمع مليح واش يقولوا، ونعرف النفسية نتاع المتحدث أو المتحدثة، ونتحمل المسؤولية ونحطها في القناة تاعي، لأنني نعرف حقيقة وفعلا أن هذا الإنسان أو هذه الإنسانة محتاجة. وفعلا هذه الإنسانة يعني إنسانة يظهر عليها أنها متخلقة، إنسانة يعني في أسرة محافظة، وبالتالي فمحرومة من كل الأمور اللي تحتاجها، محرومة يعني من كل الأمور اللي مثلا على سبيل المثال اليومية التي تحتاجها. أبسط الأمور أنها تتكلم عن يعني أمور للتنظيف كشامبوان والصابون والأمور هذه البسيطة، يعني محتاجتها، وهي مريضة في نفس الوقت، ومحتاجة لكم، للدعم نتاعكم إخواني. فاسمعوها زين زين وفرقوا بين الناس. وأنا بكل صراحة يعني ما رانيش داير هذه القناة من أجل باش ديروا لي like أو ديروا لي، إذا حبيتوا ديروا التعليقات أو تتركوا الأرقام باش هي تتصل بكم فأهلا ومرحبا. إذا درتوا تعليقات باش تشكروني فأنا هذا بالنسبة لي صدقة جارية، ومن يعني وما نستاهلش أنني يعني الناس تشكرني. فأنا حابكم تروحوا للقناة تاعها، راني داير لكم الاسم نتاع القناة، أرجوكم دعموها واشتركوا معها، لأنها محتاجة للاشتراك ومحتاجة للدعم تاعكم. وشكرا أعزائي أحبابي في الله، دمتم بخير، واعتبروا أن هذا الشيء صدقة جارية، وفعلا صدقة جارية لأنكم تساهموا في الخير. السلام الله عليكم. أترككم مع القناة، أرجوكم اسمعوا القناة جيدا، وحاولوا تفرقوا ما بين الناس اللي يحتاجوا الدعم وما بين الناس اللي يتحايلوا علينا. السلام عليكم البنات، لاباس عليكم؟ بخير الحمد لله والشكر لله. البنات دوك الفيديوهات راه حيدتهم، ما قالت لي واحد السيدة تنشكرها، قالت لي راه عليهم الطبع والنار ما تستهديش منهم، تنشكرها بزاف بزاف بزاف. لا هي. أخي.